السلام علیکم ورحمۃ اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نیک و صالحیں بزرگ پیسرگی مئے عالم بیتگاں و دنیگا ہستیں، آیاں وہدے کہ عبادت کتا، آیاں وتی عبادت ہنچو چیر داتگاں کس سہی مہ بی۔ گرماگ اگاں روچگ بیتگاں، نفلی روچگ اگاں روچگ بیتگاں، وتی لنٹاں ٹیل جتگے کہ کس سہی مہ بیتے، مئے لنٹ ہشکاں، سہی مہ بی کہ ما روچگی۔ شپ تہجد نماز مثال بیتا، اگاں چکی جنینی کسی ہمے کمرہ پترتا و تر وابی کتا کہ من مگندنتے ما اللہ دیما عبادت کنگایاں۔ قرآن وانگے بیتا، اگاں کسی پترتا قرآن بند کتا و تر واب کتگے۔ ما ہنی انا۔ انچو کہ عبادتے بکنے، اگر روچے ما پنچ ٹیما نماز کو، نے مہلو ہدای گپتگا سوشل میڈیا۔ اے مصیبتے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائی، گوشتے، من رأى رأى الله به۔ گوشتے، آ مردم کہ ریا کنتے، ریا ہمشی من گو گندن، اللہ قیامت روچا آئیا مردمانی دیما رسوائی کن۔ و اللہ گوشیت قیامت روچا، نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہے، اذهبوا إلى من كنتم تراءون۔ تو چیا عبادت کنگائے؟ تو ثواب لوٹے نا؟ تو بلے لوٹے کہ مردم من بگندا۔ اللہ قیامت روچا ترا گوشی، گوشتے، برو ہما مردمان کرا کہ تو لوٹتا من بگندا مردم، برو ہمائن کرا وتی ثواباں بزی۔ اے گڑا یک مشکلے۔ عبادتاں تو کنے تئی درمیان، تئی رب درمیان ببا۔ و آ عبادتاں وہدی کہ تو کنگا ریا کنے، مردم من بگندا، آ عبادت قبول نہیں۔ آ یک شرکی تو کنگا اے۔ عبادت تئی و تئی رب درمیان ببنتے، کس سہی مہ بیتے۔ خاص کر آ کہ نفلی عبادتاں۔ چیا بچا آ کہ فرضی عبادتاں درو کننتے، ہنی مسیتا ما درستاں نماز کو۔ روچگ رمضان تقریباً ما درو روچگیں، لیکن ہنچی نفلی عبادت ہا لہتے مردم وتار پیش بداری کہ ما بزاں کنگایاں اے چیزاں۔ نبی صلی اللہ علیہ وسلم حدیث گوشتے، من گیشتر ہمیں چیزاں ترساں شمے سرا۔ او اشیا چی مسترین چیز چی؟ لہتے مردم مثال حجا روتے یا کہ عمرہ رو یا کہ عبادت جاگہیا، یا کہ وتی ٹیلیفون وتی موبائل دنتے بزی، گوشتے من چو دستاں چست کناں، منی فوٹو بکش۔ پدا شنگ کنتے سوشل میڈیا کہ من دعا لوٹ کے۔ تو دروگ بندگائے، عبادت نہ کنگائے۔ آ انگر عبادت کنگائے مردم پیش درگے۔ تو دروگ بندگائے۔ فوٹو کشگا وتی دست چست کتگا کہ ما عبادت کنگائے۔ اے مصیبتے۔ اے یک مشکلی۔ اے جائز نہیں، منی دوستاں، اے مزنیں سکیں بے حد گناہی۔